لقد أخذنا ميثاق بني إسرائيل وأرسلنا إليهم رسلا كلما جاءهم رسول بما لا تهوى أنفسهم فريقا كذبوا وفريقا يقتلون۔ بے شک کہ ما محکمیں قول و قرار گپتگ چہ بنی اسرائیل ءَ و دیم دات آیانی نیمگ ءَ پیغمبر، ہمے کہ اتکگ آیانی گورا رسولے، گوں ہما چیزا کہ دوست نہ بتگ آیانی دلاں، گڑا بازینے دروگ بندش کت و بازینے کشتش۔ بزاں ما چہ بنی اسرائیل ءَ ہمے قول و قرار گپتگ ات کہ ہمے کہ شمئے گورا مئے دیم داتگیں پیغمبرے بیئیت، شمارا ہر حالا آئی فرمانبرداری کنگی ایں۔ بلے اے ظالماں چون کو؟ ہمے کہ رسولے حکمے آیانی خواہشانی رہبند ءَ بتگ، آہش زرتگ و اگاں آیانی خواہشانی رہبند ءَ نہ بتگ، آہش ویل کتگ۔ قومانی تباہی و بربادی نشانی ہمش انت کہ اللہ و رسول حکماں ویل بکننت و وتی خواہش و واہگانی راہ پدا بگراں۔ اے پیمیں قومانی تباہی دیر نہ کن۔ وحسبوا ألا تكون فتنة فعموا وصموا ثم تاب الله عليهم ثم عموا وصموا كثير منهم والله بصير بما يعملون۔ و گمانش کت کہ ہچ خرابی نیست، نی کور بتنت و کر بتنت۔ رندا اللہ ءَ وتی نظر نیک کت آیانی سرا، پدا کور بیت و کر بیت بازینے چہ آیاں، و اللہ زبر گندوک انت ہرچی کہ آ کننت۔ بزاں پدا آیانی مستریں کم عقلی ہمش ات کہ آیاں ہمے فہمت سمجھت کہ پہ آیانی اے دروگ بند کنگ و نافرمانی کنگا آیانی سرا عذاب نیئے، پمیشا روچ پہ روچ آیانی نافرمانی گیش بیان بیت۔ بزاں یک برے چہ سلیں کارانی کنگا توبہ اش کت، بلے وتی توبہ ءِ سرا نہ اوشتاتاں و پدا دیم اش گوں نافرمانیا کت۔